سسلرم دیلده مکرر ابن عباس. پاره‌ی قلب پیغمبر ابن عباس. آی آدی دیللره ازبر ابن عباس. هاردا وار سن کیمی رهبر ابن عباس؟ آقاجان، یوخ امیدیم اؤز عبادتلریمه دئسردن. سنه گؤز تیکمیشم، اما اوره‌ییم پر دردن. باخما اول زاهده کی جنته خوشدور هردن. جنته بیر باخیشین وئرسم اگر نامردن، باخ منه اول دم آخر ابن عباس. هاردا وار سن کیمی رهبر ابن عباس؟ اونلار کی اورکلری داریخیر، اورکلری غم آلیر، کربلادا اولان میپلار بورانی حرم ائله‌ین. سعیدی حاجتیمیز واردی، روا ایسته‌یوروق. دردیمیز واردی، شاها حکم شفا ایسته‌یوروق. دئمیرم مکه و میقات و منا ایسته‌یوروق، آند اولا زینبه بیز کرب و بلا ایسته‌یوروق. هاردا جنت اورا بنزر ابن عباس؟ هاردا وار سن کیمی رهبر ابن عباس؟ بو حسین کیمدی کی عالم دئدی لبیک حسین، دیل آچیب حضرت آدم دئدی لبیک. مرحوم تاج‌الشعرا یازیر، حسین خالقه قالوا بلی‌ده دئدی لبیک. اونا حی و توانا ندادا دئدی لبیک. نهیان معظم صدادا دئدی لبیک. اونا ذات حق اول ندادا دئدی لبیک. پیغمبر اونا عرش خدادا دئدی لبیک. خانیم فاطمه باغ صفادا دئدی لبیک. دایانمیشدی جدایا، جدادا دئدی لبیک. گؤیون قوشلاری روی هوادا دئدی لبیک. یئرین داشلاری تحت الثری‌دا دئدی لبیک. تعجبدی دیل آچدی، بلی‌دا دئدی لبیک. قاچیب عرصه‌یه زینب پیاده دئدی لبیک. اونا صاحب مشک و لوادا دئدی لبیک. بئشیکدن اؤزون آتدی، بالادا دئدی لبیک. خلاصه اونا آغدا قرادا دئدی لبیک. دوزدولر بیر صفه ذره عالمی، کل بشری، انبیانین هامیسین، باشدا اولوالعزملری. نه‌یه گؤره؟ بیر لوح نازل اولدو، کربلا مطرح اولوب، گؤردولر چوخدور خطری، تا به خاتم من الآدم دئدی لبیک. بو حسین کیمدی کی عالم دئدی لبیک؟ حسین، ارواح بیر لوحده قضیه‌ی کربلا رقم وورولوب. هامی باخیر ارواحا، گؤرسدیبلر بلانین نمونه‌سین. بوگونکو قضایا رقم وورولوب. تا اصغرین گؤروبلر ال اوستونده اؤلمه‌سین. ارباب ادعا هامیسی گیزله‌دیب سسین. موسی گؤروب، دگیل بو قضیه عصا گونو. حضرت موسی علی نبینا بیر قدر چکیلدی دالا. خدایا، منیم ایشیم دئییر عیسی ابن مریم، بسم الله. عیسی گؤروبدی سؤز سوووشوب وعظ و پندیدن، آت دیرناغی سؤکور، داغیدیر بندی بندیدن. وار اؤلمه غایه‌سی، نه کی شام عشا گونو. حضرت عیسی دا چکیلدی دالا، خدا منی معذور توت. ابراهیم خلیل الله، بسم الله، این بوی و این میدان. ابراهیم خلیل الله دا ائلیه بیلمه‌دی. ارواحا را دوشوبدی غرض شور و ولوله. پاکی ساتان، آلان، ایکیسی وئردی ال اله. سید الشهدا گلدی قاباغا، خدایا، وار هر قدر بلا متاعی، خدا سات اؤزون منه، من قاچمارام نه قدری اولا ابتلا گونو. باخدی حسین، 6 آیلیق بالان قوجاغیندا اوخلانار. رضاً برضائک، آی هیئت علی اکبر، علی اکبر کیمی جاوان بالون ائربه‌ائر باغ اولار. خدایا، رضاً بقضائک، باشلاریز نیزه‌ده شهرلر گزر. خدایا، تسلیماً لأمرک، هر نه‌یی قبول ائله‌دی، غارت گؤرنده دوشدو تفکر کمندینه. خدایا، من شهید اولاندان سونرا بالالاریمی سویسالار نئیلرم؟ بیردن نه گؤردو؟ زینب الین قویدو چیینینه. یعنی داریخما، من ده وارام کربلا گونو. سس گلیبدیر یا حسین، منظور اگر یولداشدادی، عشقی بؤلسون بئش یئره، دؤردو باجی قارداشدادی. نامی‌یه دقتله بیر باخ، زینب آدی باشدادی. تاپشیریلمیش زینبه، طفلان سرگردان عشق، سس گلیب، عشقیده ثابت قدمین واردی حسین. مرحبا، نصر من الله، علمین واردی حسین. زینبین وار، سنین آیا نه غمین واردی حسین؟ باجیسی اولدو دمادم، دئدی لبیک. بو حسین کیمدی کی عالم دئدی لبیک؟ آی ارواحا دوشوبدو غرض شور و ولوله، تا کی ساتان آلان ایکیسی وئردی ال اله. بیر یا علی دئییبدیلر، ایش تاپدی فیصله. سؤز قالدی پرده‌لی، گلیب عهد و وفا گونو بو گون عاشورا. گون آفتاب سوزان، گون قیزدیریبدی عرصه‌گهی صبحدن شاخی. بیر سیدی باسیبلار داشا. آی خدای، بو گونلر فقط بو جمله ائله فیکریمی برهم ائله‌ییر. بابا، جنگده بیری غالب اولار، بیری مغلوب اولار. به والله العظیم، بو جور ساده‌لیکله حسینه نیزه ووران، شمشیر ووران، داش ووران نه؟ بیلیرسینیز نه ائلیردیلر؟ داشی آلیردی الینه. دئییردی: «بو داشی وورورام حسینه، قربةً الی الله.» بیلدین نه دئدی؟ «بو نیزه‌نی وورورام حسینه، قربةً الی الله.» بیر نفر دئمیر، بو یارالینی بیر بئله جماعت ندن وورور؟ قربةً الی الله خیالی وار. یئره. خولی‌نین عیالی. بونو دئییم آغلاییم. ائله اوتدوق یئری 3-4 دقیقه به یاد بین‌الحرمین سینه‌می مختار ثقفی، فیلمین ده گؤروبسوز بارها هامینیز. یئتیشدی کی سلطنته، بیر گون دارالاماره‌ده بو جور قدم وورایدی، گؤردو کی بیر دنه خانیم چوخ شوریده، لباسلار پاره-پاره، چوخ بئله پراکنده قیافه، هئی ایستیر وارد اولا دارالاماره‌یه، بو نگهبانلار بونا یول وئرمیرلر. چیخدی، دئدی کی، قویون گلسین گؤرک سؤزو نمنه‌دیر. بو خانیم گلدی، مختار دئدی کی، خوب، ائو ایسته‌ییرسن، لباس ایسته‌ییرسن، غذان یوخدور، نمنه ایسته‌ییرسن؟ قالخدی، دئدی، مختار، هئچ نمنه ایسته‌میرم سندن. و نه‌یه گلیبسن بورا؟ دئدی، گلدیم فقط سندن تشکر ائله‌یم. سن، دئدی، کیمسن مندن تشکر ائله‌یه‌سن؟ دئدی، مختار، من خولی‌نین عیالی‌یم. افسرده حالتم، کول اوسته خواب ائدن قوناغیندان خجالتم. مختار گؤردو، عجیبه سوژه سالیب الینه، تئز دئدی، گل ایچری. گتیردی، بونا بیر راحت لباس وئردیلر، غذا وئردی، دئدی، ایلش گؤروم، خولی‌نین عیالی. او گئجه شام غریبان گونو، بو لحظه‌لر، ظاهراً سن گؤروبسن عیالین خولی علیه اللعنه، درکه واصل ائله‌میشم، نگران اول. دئدی، بیلیرم، ائله اونا گلدیم تشکر ائله‌یم. نه صحنه گؤردون او تنوریده؟ نه صحنه‌لر گؤردون؟ منه دانیش گؤروم. خولی‌نین عیالی اولار کی آی خدایی اوخودو، دئدی، گؤردوم بیر تخت بهشتی قویولوب. بئش دنه مجلله خانیم یارالی باشی آلیبلار وسطه. بیری دئییر حوا ننه‌ن، بیری دئییر آسیه ننه‌ن، بیری دئییر هاجر ننه‌ن، بیری دئییر مریم ننه‌ن، سنه قوربان. گؤردوم بیر ننه دئییر، اوغول، قابیرغالاری سینان ننه سنه. بیلدیم اوغول ننه‌سی بو دئییر. خوب، بوراجان آی خدایی اوخودو، دوزدور. خولی‌نین عیالی، دئ گؤروم هانسی صحنه سنه چوخ اثر ائله‌دی؟ دئدی، مختار، گؤردوم او کوله بلشن دوداغی، کوله بلشن یوزو یاپیشدیردی اوزومه، آلدی اوره‌ییمین باشینا. گؤردوم یاواش-یاواش دئییر، حسین، آماده اولماسان دئمه‌ییم ها، یئره دوشسه وای منه. دئدی، حسین، افسوس اولا، کمند بلادا سیخیلمیسان. بالا، آتدان دوشنده ساغ یوزونون اوسته ییخیلمیسان. اوجا دئ، اوجا دئ، حسین. کربلادا اولسان نئجه سسلرسن، او جور دئ، حسین. ازبردی یادیم دیللره، ابی عبدالله، حلال سن مشکللره. لطفو ایله باخ بوش اللره. الله، دلبر حسیندی، سرور حسیندی، بو ماسوایا رهبر، دلبر حسیندی، سرور حسیندی، بو ماسوایا رهبر. یا لیتنا کنا معک ابی الله، یا لیتنا کنا معک ابی الله، یا لیتنا کنا معک. الله، آهیم حسیندی، ماهیم حسیندی، نوکر منم من، شاهیم حسیندی، آهیم حسیندی، ماهیم حسیندی، نوکر منم من. یورولوبسوز، یا لیتنا أخرجتنا كنا معك. بدرقه ائله‌یین آقای خدایینی ده دئیین. دلبر حسین، سرور. بو ماسوایه، بو ماسوایه رهبر. دئ گؤروم دلبر. سرور. بو ماسوایه، بو ماسوایه رهبر. یا لیتنا كنا معك. الله، یا لیتنا كنا معك. الله، یا لیتنا كنا معك. ای ماسوای آبرو، وار دلده، اونده آرزو. الغمده آلسایدین وضو. الی چاتمایان دللر اولوب زار و غمی. ایسته گلک بو اربعین، ایسته گلک بو اربعین. الا باخ بو گدایه، بو بی‌نوایه، ایسته گلک تا کربلا. باخ بو گدایه، بو بی‌نوایه، ایسته گلک تا، ایسته گلک تا. یا لیتنا كنا معك. لا، یا لیتنا كنا معك. الله، یا لیتنا كنا معك. ذکر آخر، هامی دئسین ها، دلبر حسیندیر، سرور. بو ماسوایه رهبر. بیر ده، بیر ده دلبر. سرور. بو ماسوایه. یا لیتنا كنا معك. الله، یا لیتنا كنا معك. الله، یا لیتنا كنا معك. نسألك اللهم وندعوك باسمك العظيم الأعظم على ذي الجل الأكرم بالحسين المظلوم، يا الله. خدا ساربان الینده قالان اللرین احترامینه بو اللری ناامید سینه‌لریمیزه قایتارما. پروردگارا، عاشورانین فیضیندن بو جمعی بی‌بهره ائله‌مه. آخرین محرمیمیز قرار وئرمه. بیزی آق والدین دونیادان آپارما. به آبروی سید الشهدا، به آبروی 14 معصوم علیه السلام آبرولاریمیزی تؤکمه. خدایا، امام زمان شیعه‌لره بو جمعه دعاگو قرار وئر. آقانین نازنین اوره‌یینی هامیمیزدان راضی ائله.